جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ ایں ٹائم مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ اتحاد پریس کلب، اتحاد پریس دے ناں تے الیکشن 2024، 2025۔ مل چکا ہوں، لیکن ایک چیز میں سمجھتا ہوں کہ جب آپ پازیٹو لائن میں جائیں گے نا، تو پھر آپ بالکل کسی کے ساتھ، غلط بندے کے ساتھ نہیں ملیں گے۔ اور اگر آپ جب صحیح لیول پہ جا رہے ہوں گے، آپ کا کردار بھی اچھا ہوگا، کام بھی صحیح ہوگا، قابل تعریف ہوگا، اور سارے لوگ اس کو مانیں گے بھی، اور اس کے رزلٹس بھی اچھے آئیں گے۔ سر، جیویں کہ میری عادت ہوندی ہے کہ میں مٹھے تے کوڑے تے پیارے پیارے سوال کریندا رہنا۔ آخری سوال بڑا کمال جیہا اور تھوڑی جیہا شاید روٹین توں ہٹ کے ہوسی۔ سرائیکی دھرتی، جیڑھی دھرتی تے اساں ایں ٹائم موجود کھڑے ہیں، پچھلے 45 سالاں توں ہک جدوجہد چلدی پئی ہے، الگ صوبہ۔ تساں کیا سمجھدے وے بطور صحافی، کیونکہ ادارے نال وی تہاݙا واسطہ رہیا، الگ صوبہ بݨنا چاہیدا یا نہیں؟ ویسے میں زیادہ تر تو اس بارے میں کبھی سوچا نہیں ہے، لیکن ابھی جو تھوڑا تھوڑا جب دیکھتے ہیں نا اخبارات وغیرہ یا ٹی وی پہ یا دنیا کو دیکھتے ہیں، تو میری نظر میں جیسے جیسے آبادی بڑھ رہی ہے ہمارے ملک کی، یا ہمارے محلے، ہمارے شہر جو بڑھ رہے ہیں بہت زیادہ، اور آبادی بڑھنے کی وجہ سے لوگوں کے کام صحیح تسلی بخش نہیں ہوتے، اس لیے اگر صوبہ بنتا ہے نا، تو وہ میرا خیال ہے ترقی کی، صوبہ بننے کی وجہ سے منازلیں طے ہو سکتی ہیں، اور یہ بہتر ہے، میری نظر میں بہتر ہے، ہونا چاہیے۔ بہت شکریہ، بہت مہربانی، کیونکہ ساݙے پروگرام دا ویلا ختم تھیندا پیا تھئی۔ آخری پیغام تہاݙے کول گھنسوں اور ول اجازت چاہسوں۔ آخر دے وچ کیا پیغام ݙیوݨا چاہسو جھوک ٹی وی دے ناظرین کوں، کیونکہ جھوک ٹی وی الحمدللہ پاکستان نہیں، پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے، اور اے پاکستان دیاں تمام زباناں ٻولݨ والے لوگ، اردو، سرائیکی، پنجابی، پختون، بلوچ، جتنی وی زباناں میرے ملک وچ ٻولیاں ویندیاں، تاں او لوگ سرائیکی چینل دے نال، جھوک ٹی وی نال بڑی ساری محبت کریندن۔ آخری پیغام کیا ݙیسو؟ میری نظر میں جتنے بھی چینل بنے ہیں یا جتنے بھی ٹی وی چینل یا ڈیجیٹل یا دوسرے جتنے بھی ہیں، میرا خیال جتنا جھوک ٹی وی اہم کردار ادا کر رہا ہے، یہ سب بڑے بڑے چینل جو ہیں، ان سے میری نظر میں یہ سبقت لے جا رہا ہے۔ اور میری دلی دعا بھی ہے کہ اللہ تعالیٰ آپ کو دن دوگنی رات چوگنی ترقی دے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان کوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تاں تہاݙی میری ملاقات ضرور تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اللہ، بہت شکریہ جی۔ کیسا رہا؟